عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا في هذا الفيديو. إذا في هذه الحصة غادي نشتغلوا على l'ordre et opération l'encadrement en général. هذا l'exercice تقريبا كيتحط ديما في لي زيكزامان، كيتحط في الموحد. اذا هذا التمرين مهم جدا، وانا عطيتكم لي 3 كا اللي تلقاو فيهم المشاكل. اغلبيه ديال التلاميذ اللي كيخطئوا ما كيعرفوش يخدموا هاد لي زيكزامبل اللي عطيتكم دابا. x au carré plus y au carré et x fois y et y sur x, tel que x et y de nombres réels, tel que x encadré entre 2 et 3 et y encadré entre moins 4 et moins 2. Alors, pour encadrer x au carré plus y au carré, il faut d'abord encadrer x au carré et y au carré. On dit la somme. Donc l'encadrement de x au carré, on a x encadré entre 2 et 3. Alors, x au carré, tout simplement encadré entre 2 au carré et 3 au carré. D'où x au carré encadré entre 2 à la puissance 2 est égal à 4, 3 à la puissance 2 est égal à 9. D'abord, on va encadrer y au carré. وردوا معايا في y au carré. شوفوا y au carré شنو عندي هنايا. عندي les extrémités de y, extrémités négatives. Donc منين غادي نكالكولي y au carré, donc غادي نشونجي les membres. Donc le sens change. علاش؟ لان عندي moins. علاش؟ نعطيكم واحد ليكزامبل بسيط باش تفهموا مزيان، باش ما تبقاوش تغلطوا. الا كانت عندي باغ اكزومبل عندي مثلا moins 1 supérieur à moins 2، ياك مزيان. دابا الا جيت نحسب moins 1 le tout au carré ونحسب moins 2 le tout au carré، شحال تعطيني moins 1 le tout au carré؟ تعطيني tout simplement est égal à 1 لان l'exposant perd. هنايا moins 2 à la puissance 2 le tout à la puissance 2 est égal à tout simplement est égal à 4. Donc normalement 1 inférieur strictement à 4 ما بقاش supérieur. Donc ملي كنرفع au carré qui change le sens، ما تبقاش هاد le symbole supérieur شي يولي inférieur. يعني بمعنى ان moins 1 le tout au carré inférieur strictement à moins 2 le tout au carré. Donc يتشونج le sens ملي كنرفع au carré. فوقاش كندير هادشي؟ ملي كيكونوا عندي هادو نيجاتيف، عندي négatif. Bien. Alors, d'abord غادي ندوز باش encadrer y au carré. هادشي راه مهم بزاف، ردوا له ليه البال. Donc on a شنو عندنا y encadré entre moins 4 et moins 1. Alors y au carré encadré entre، donc غادي نشونجي دابا، دونك غادي تقلب، ما كنقلبش لو سونس، ما كنقلبش لو سامبول، كنقلب لي مومبر، دونك غتولي moins 1 تولي عندي هنايا في اليسار، moins 1 لو تو او كاري، و moins 4 غتولي لي على اليمين. D'accord? Alors y au carré encadré entre moins 1 le taux au carré est égal à 1, moins 4 le taux au carré est égal à 16. D'accord? Donc d'abord منين encadrer x au carré ou y au carré، d'abord غادي ندوز la somme لان غادي خصني نكالكولي la somme ديالهم. Donc la somme ديالهم tout simplement غادي نجمع 4 مع 1 و 9 مع 16، كنجمع المينورون مع المينورون والماجورون مع الماجورون. صافا. alors x au carré plus y au carré encadré tout simplement entre 4 plus 1, donc il y a 4 plus 1, et 9 plus 16. Tali. D'où donc x au carré plus y au carré encadré entre 5 et 25. Encadré y fois x. y fois x. وردوا معايا البال مزيان في هاد لونكادرومون اللي غادي ندير دابا. هنايا فاش نبغي انكادري x فوا y ولا a فوا b ولا c فوا d على حسب شنو نعطاوكم في الكيسيون. خصهم يكونوا عندي لي زيكستريميتي ديالهم
بوزيتيف. مثلا غادي نونكادري x فوا y، خصهم يكونوا عندي x ها هو الاكس خصهم يكونوا عندي لي زيكستريميتي بوزيتيف، و y حتى هما خصهم يكونوا عندي لي زيكستريميتي بوزيتيف. دونك ما يمكننيش نجي ديريكتومون ندير البرودوي x فوا y نقول 2 فوا موان 4 et 3 فوا موان 2، الا حتى يكونوا لي زيكستريميتي دو y بوزيتيف عاد نملتيبلي. دابا هنا ميمكنش نضرب بحال كتقول الماء والزيت ميمكنوش يتلاقاو، ميمكنش يتلاقى البوزيتيف مع النيجاتيف في البرودوي، لا خصهم يكونوا كلشي بوزيتيف. اذا شنو خصني ندير باش نرد y لي زيكستريميتي دو y بوزيتيف؟ on va multiplier y fois moins 1. الا ضربت y في moins 1 دونك حتى لي زيكستريميتي هما في moins 1، وفاش كنضرب في ان نومبر نيجاتيف كنشونجي لي مومبر. داكوغ الوغ تبعوا معايا. دونك هنايا سمحوا لي واحد مزيان. Alors, on a, donc pour encadrer x, y, alors on a y encadré entre moins 4 et moins 1. Alors, moins 1 fois y encadré entre, donc فاش ضربت في moins 1 donc هي moins 1 fois دونك هنايا فاش كنضرب في ان نومبر نيجاتيف كنشونجي كنقلب، دونك هاد موان 1 تولي ليا هنايا فوا موان 1، وهنايا هاد موان 1 هو هاد موان 1 فوا موان 4 كنشونجي لان موان 1 ضربت في ان نومبر نيجاتيف. الا ضربت في ان نومبر بوزيتيف ماشي مشكل خليهم في بلاصتهم. الوغ موان 1 فوا موان 4. الوغ موان y encadré entre donc moins 1 fois moins 1 positif négatif positif est égal à 1. Négatif, positif. Alors 1 fois 4, c'est 4. Bien. D'abord, رديتهم positif. D'abord, je vais encadrer moins y fois x. Bien. D'abord, on a x encadré entre 2 et 3. وعندي moins y encadré entre 1 et 4. D'abord, ممكن multiplier. Je vais multiplier moins y fois x. Alors, moins y fois x encadré entre. Je vais moins y le minuron de 1 fois x, le minuron de x c'est 2. Le majoron de moins y c'est 4 fois le majoron de x c'est 3. D'abord, je vais x moins xy ou bien moins yx encadré entre 2 fois 1 c'est 2, 4 fois 3 c'est 12. Voilà qui est une question. Je vais encadrer xy, ما قالوليش encadrer moins xy. Donc شنو خصني ندير هنا باش نحيد هاد الموان؟ خصني نعاود نضرب في moins 1. خصني نضرب في moins 1. Alors moins 1 fois moins yx encadré. دونك فاش عاود ضربت في موان 1 دونك فاش غادي نضرب في موان 1 فاش غادي نضربها في 12 لان كيتقلبوا حيت ضربت ان نومبر نيجاتيف دونك 12 وهنايا موان 1 فوا 2 كيتقلبوا فوا 2. يلا دابا عندي حساب عادي غادي نحسب. دونك شحال تعطيني 2 فوا موان 1 تيغالا موان 2 بوزيتيف نيجاتيف. الوغ هنا تعطيني موان 2 هنايا الموان في الموان بوزيتيف بلس دونك هي xy encadré entre moins 1 fois 2 c'est moins 12. اذا باش ما نطولش عليكم الفيديو بزاف حاولوا تضبطوا هاد لي دو زيكزامبل اللي عطيتكم، وفي الحصه الجايه راه غادي نكمل معكم في الحصه الجايه y sur x. هي راه مهمه بزاف والحصه الجايه ردوا البال معايا مزيان. اذا كنتمنى لكم التوفيق. حاولوا تبارطاجيو الفيديو مع التلاميذ ديالكم اللي كتعرفوا كي تعم الفائده، وان شاء الله الى فيديوهات قادمه ان شاء الله. السلام عليكم.